سكح مخانو يقال أملاخ زنقرنا صحف إبراهيم انتايلو له أبيد إغزابير مودا انتايلو له زسكحيو زبلنا مصحف قدس نغزابير بحد سايدو تراي كنريو مصحف قدس هاي مهرناني حياواي غواسايو ردايو دغافيو محاريو زتسبر لب انتاي زغبريو زصانانيو زبرتيو بز حد سايد تراي كنا نغزابير كنريو زلنا غزابير كانتاي زبالع حاويو زقاصع أملاخيو حيلو بفلاي نصلااتو خغهاد كله برتع مخانيو قال أملاخ زنقرنا أب قال أملاخ تتنققنا هنريو خلنا نحاتيات زقبرو كفرد كله እግዚአብሔር أملاخ انتاي كون كلنا نريو زسكح كون كلنا نريو إرمياس أبز نبرو لجزء نخباب 35 عامت እግዚአብሔር كزارب كله توم هزبي 45 عامت كباب عين من لسنين أقبلو كله እግዚአብሔር نبابيلونا نحليفو خبام كله أو زخونا نجر زسكح نجري نقولت هاي سكرسوس عين قبلني نامس بولو جمرتن تأمراتن جيرو خدحنو مسمصة أهدايان مسنص أقو أبي يرساليم تراي 1 مليون زخون حزبيو كسادو انتاي كوينو تقوريصو ريسا أبلع ريسا انتاي كم زخونه كم استدردر أب تاريخ كينا نريو مالتي سلازم مزي ودا أملاخ لمينوهم بفقري جمرتن تأمراتن جيرو مهيروهم أم بمسبولو جن دحر بفرد خجهاد كله إنا نري تيتوس دبها المزي يرساليم تاخ جبرا كله كفرس كأنه كله إنا نريو دمنا نابدكنان دكنان كبلو خلو كمون بناي هتلر جزء بزح زي تصبغ نجار كم زجات ما بتاريخ انتاي كوين له تسند له دمتو كم من تايلو له كم ده هاي بزح ما ياتيلو له إنه خبر أملاك إسرائيل كم برا قبيلون تاي جبر بلنا متى دمت أدم ما كم همام برتع مايات نبرة مدرون بخبرون تاي كونات بلنا برها هزكيل أبترأي زرع أبربعن سلستن تقصي كلتا خينا نريو خلنا عم مصحف قدس نقال እግዚአብሔር عبيتون حيلون نخجلص مس برتع ما تمساسيلو له اب حدا برتع بوتا ديغا زلو خنريو خلنا ازي برتع ما يكنريو خلنا انت اينا نكون كابت برتع نايت ما يستلعله كاله دمصታት كوحات كلنا نريو نا እግዚአብሔር قال ازي انتي مخانو برتع مخانو እግዚአብሔር حيال مخانو حدا معلتي عالم زفطر يسوس نصلاعتو زطفالو انتي مخانو بز قال زي خمز خنا قال املاخ ينغرنا اب كلاي تسالونقي معراف كلته انتاي قبر كلنا نريو نتصار كريستوس باستنفاسو كبتنو كله باستنفاس حاو غيرو كبتن كله ابتي تسالونقي كلاي معراف غليصلنا له حدا معلتي عالم زفطر يسوس صلاتو زطفالو بمنتايو بقالو كم زخونه اينا نري اب يمانا ايدو انت حيزلو بلنا شوعات كواخبتي بنا يهود بحالي يمانا ايد ناي منتاي مثاليو ناي سلطانيو اب يمان املاح تقمط قبلنا كله እግዚአብሔር املاح منفسيو يمان صقام يبلون ግን ናይ منتاي زيزري ناي اوتوريتي ناي سلطان ناي غزاي مخانو يزملكتنا ስለዚ አብይዱ እንታይ ከም ዝሓዘ ሸውዓተ كواخبته ابت زحلف غزيرينا نيرنا ابت ماتويت شوعته كواخبت ንምንታይ ኢልና ኢንተርፕሬት ጌርና ነርና ነቶም መራሕት ነተን ሸውዓተ ማሕበራት ዝመርሑ ኣብ ኢዱ ምዃኖም ክሕብሮም ከሎ ብከዋخبት እንታይ ከም ዝኾነ ከም ዝተመሰሉ ከም ዝተገለጸ ኣው ይነግረና ኣብራ ዮሐንስ 1:2 ዝራእና ከዋخبትቶም ሸውዓተ ከዋخبት ቲያቶም መላእክትተን ሸውዓተ ማሕበራት ከም ዝኾነ ኣብት መተው ሪናም ተባሂሎም እንታይ ኮይኖም ኣለው ተጸዊዖም ኣለው መንፈሳዊ ኣካል ወይ ከዓ ናይተን ሸውዓተ ማሕበራት መንፈሳውያን መራሕቲ ዝኾኑ ሰባት ክኾኑ ከም ዝኽእሉ ኣብት ምዕራፍ 1 ኣብት መእተዊ ኣብት መጀመርያ ሪና ነርና ክንዛራረብ ኮለና ክንዝክሮ ዘለና ጎይታ ሸውዓተ ከዋخبት የማነ ኢዱ محازو أبتن كواهبتي ملو بملو سلطان كم زلوا ويو يوحنس تايز جبرنا زلوا كرئين ناز دلوا زلوا نتن محبرات زمر حقواسوت زصوعهم كمرحو زحاريهم سبات أبوهم انتاي كم زلوا قويتا سلطان كم زلوا نسي انتاي جيروهم تصوعوا حلف نتيبهم نتا محبرات تاخو قبر نتن محبرات كقواسيو سلطان كم ذهبهم أبعاتهم كأنتاي كم زلوا سلطان كم زلوا أما صحاب قدس كينا هنريو خلنا نتوم 10 انتاي كم زقبرهم كم تصوعوا ينقرنا أب ماتيوس معرف 10 انتهي وهم لنا سلطان هيوم لنا نبعل باولوسون سلطان هيون تاي كم زقبرهم كم زلعهم يمرحومن يوننومن كم زنبرون قال أملاخ ينقرنا سلازي يوحنس أبتم مرحت سلطان كم زلوهم كرئي سلاز دليو بخمزي قويتا زقلوز أول زلو بخمز خاء أبتي تقصي تتورقي مزلو أبي يمان إيدو زبل أزار أربا زتعما من مدحان من نقاف أو خمزلو يزرعنا ما نمسب كاب يدخل من زعنا زغل لنا أبي يوحنس معرف 10 نجيرنا له بزح جزء حد جزء تاين خونينا كاب እግዚአብሔር ሰይጣን زحيل ወይ ዝብርት ዒዝ መስለና
ዘሞርና በእግዚአብሔር እናተጸጋዕና ነቦና እንዳፈለጥና ክንከይድ ኮለና ግን እግዚአብሔር አምላኽ እዩ ዓባ አምላኽ ካብ ኢዱ ወላ ሓደ ሰብ ክምንዛዓና ዝኽእል የለን ዓቕሚ ዘለዎ የለን ስልጣን ዘለዎ የለን እንተፈትዩ ጥራዮም ሰባት ኣብ ህይወትና ድሌቶም ክገብሩ ዝኽእሉ ብዘይናቱ ፍቃድ ሓንቲ ጸጉር ንባዕሉ ካብ ርእስና እንታይ ከም ዘይትገብር ከም ዘይትወድቕ ቃል አምላኽ ነጊርና ኣሎ ማቴዎስ ኩሉ ዝኽእል ሓያል አምላኽ ከናግፍ ዝኽእል እዩ ሲድራቅ ሚሳቅ አብድኔጎ እንታይ ኢሎም ክዛረቡ ከለዉ አምላኽና ይኽእል እዩ ከናግፈና ንዓኻና ኣማልኽትካን ግን እንታይ ንገብርኒና ኣይንሰግድኒና ኢሎም ከም ዝወሰኑ ብድሕሪ እግዚአብሔር አምላኽ ናብ ተሓው ምስ ተደርበዩ ብትእምርትን ተኣምራትን ካብ ተሓው ከም ዘውፅኦም ቃል አምላኽ ይነግረና ዮሐንስ ንባዕሉ እዚ ነገር ዝረአየ ሰብ ብህይወቱ ኣብ ፍሉሕ ዘይቲ ዝኣትዩ ከም ዘይሞተ ናይ እግዚአብሔር ሓይሊ ዝረአየ ሰብ እዩ እግዚአብሔር አምላኽ ክጸኒሕካ ተይልካ ማንም ሰብ ወላ ሓደ ነገር ክገብረካ ኣይክእልኒ ስለዚ ምድሓን ምንጋፍኣው ከም ዘሎ የሪቲ የማናይት ወላ ሓደ ክስዕሮም ከም ዘይክእል ከዓ የርኢ ብዙሕ ግዜ ንሰዓር ተን ማሕበራት ንሰብ ኤፌሶን ብፍላይ ንማሕበር ኤፌሶን ክዛረብ ከሎ ሓደ ነገር ተዛሪቦም ኣሎ እንተዘይተነሲሕኩም ተቀዳማይ ግብርኩም እንተዘይጌርኩም ዘክሩ እንዳበለ ክዛረቦም ከሎ ከጠንቅቆም ከሎ እንተዘይተመሊሶም ነቲ ቀንዴል እንታይ ከም ዝገብሮ ከም ዘዝብሎ ተዛሪቦም ነይሩ እስራኤላውያን ሓደ ግዜ በልዓም ባላቅ ምጽውዖ ክረግሞም ምጽውዖሲ እዞም ህዝብ እዚኦም እንታይ ያሚልዎም ምሩቃት እዮም ሓንቲ ክትገብሮም ኣይትክእልኒ ኻይሉ ክዛረብ ከሎ በሓደ ነገር ግን እግዚአብሔር አምላኽ ቁጥዖም ይኽእል ኢሉ ሓጢያት እንተገይሮም ንኣምላኾም እንድሕር ተዘይተኣዚዞም ኢድ አምላኽ ኣብኦም ክትከብድ ያ ዝብል ምኽሪ ሂቦ ነቲ ምኽሪ ሰሚዑ ከዓ ከም ዝገበሮ ይነግረና ስለዚ አምላኽ ከዓ 23000 ኣብ ሓደ መዓልቲ ቀትል ከሎ ኢና ንሪኦ ክፍተት ክንገብር ከለና ኢና ንሰዓር ክፍተት ክንገብር ከለና ኢና ጸላኢ ኣብ ህይወትና ብዙሕ ነገር ገብር ዝኽእል ስፍራ ክንቦ ከም ዘይብልና መጽሓፍ ቅዱስ ነጊርና ኣሎ ኣብ ኤፌሶን እንታይ ኢልና ኣሎ ስፍራ ኣይተሃብዎ ኢልና ኣሎ ስለዚ ወላ ሓደ ክስዕሮም ከም ዘይክእል የሪ ጎይታ ብኩሉ ሓይሉ ነዘን ከዋኽብቲ ክሕልወን ከም ዝኽእል ጎይታ ንዮሐንስ እንታይ ይገብረሉ ኣሎ ይገልጸሉ ኣሎ ኣብ ኢዱ ከም ዘለው ብፍላይ ካብ 100 ዓመተ ምህረት ክሳዕ 312 ዓመተ ምህረት ኣብ ኣዝዩ ከቢድ ዝኾነ ነገር ቤተክርስቲያን እንታይ ተሓልፍ ነይራ ተሓልፍ ከም ዝነበረት ክንደይ ስደት ከም ዘጋጠመና ንሪኦ ከባቢ 50 ሚልዮን ዝኾኑ ህዝቢ እንታይ ከም ዝኾኑ ሰማዓት ከም ዝኾኑ ኢና ንሪኦም እግዚአብሔር አምላኽ እንተዘይፈቂዱ ወላ ሓደ ነገር ኣብ ህይወትና ክኸውን ኣይክእልኒ ልዕሉ ዝኾነ ወላ ሓደ የለን ስለዚ ጎይታ ብኩሉ ሓይሉ ነዘን ከዋኽብቲ ክሕልወን ከም ዝኽእል ጎይታ ንዮሐንስ እንታይ ይገብረሉ ኣሎ ይረጋግጸሉ ኣሎ ካብ ኢደይ ማንም ክምንዝዓኩም ክምንዝዖም ከም ዘይክእል ንዮሐንስ እንታይ ይገብረሉ ኣሎ ይገልጸሉ ኣሎ ዮሐንስ ከዓ ካብ ዝተበጊሱ ትመልእኽቲ ነተን ማሕበራት ክገብር ከሎ ክጽሕፍ ከሎ ኢና ንሪኦ ንሕና እውን ኣብ ውሽጢ ኢድ ጎይታ ዝተሰወርና ስለ ዝኾንና ንዓና እውን ዝሕሉ ጎይታ እዩ እቲ ንዓታቶም ዝሓለዎ ጎይታ ንዓና እውን እንታይ ዝገብር እዩ ዝሕሉ ኣቦ እዩ ዘይቅየር ዘይልወጥ ዘለዓለማዊ ዝኾነ ንሕና እንተኸሓድናዮ እሱ እንታይ ዘይከውን ርእሱ ዘይክሕድ ኣቦ እዩ ስለዚ ካብኡ ከዓ ማንም እንታይ ክገብረና ዝኽእል የለን ካኣሌና ዝኽእል የለን ኣብ ዘድልየና ዘበለ ኩሉ ሓይሊ ዝበና እውን እንታይ እዩ ንሱ እዩ ጳውሎስ ንሰብ ኤፌሶን ክጽሕፈሎም ከሎ ኣብቲ 3:16 ኣባና እንታይ ከም ዝገብር ማዕለያ ዘይብሉ ሓይሊ ከም ዝገብር ኣብ ቆሮንጦስ እውን ከምኡ ኢልና ኣሎ ኣብ ኣቕሓ መሬት ሓይሊ ከም ዘቐመጠ ይነግረና ካብቲ ንሕና ንሓስቦ ንላዕሊ እውን እምብዛ ዓዚዙ እንታይ ክገብር ከም ዝኽእል ሓይሊ ክገብር ከም ዝኽእል ቃል አምላኽ ኣው ይነግረና ስለዚ ኣብ የማን ኢዱ ዝሓዞም 7 ከዋኽብቲ ኣብ ኢዱ ከም ዘለው ንዮሐንስ እንታይ ክገብረሉ ከሎ ከሪኦን ነተን ማሕበራት እውን ከምኡ ኢሉ ክጽሕፍ ከም ዘለዎን ክገልጸሉ ከሎ ኢና ኣብቲ ምዕራፍ 1 እንሪኦ ካብ ኣፉ ክልተ ዝኣፉ በሊሕ ሰይፍ እንታይ ይገብር ከም ዝነበረ ይወፅእ ከም ዝነበረ ቃል አምላኽ እንታይ ኢልና ኣሎ ህያውን መስለጥን እዩ ካብ ክልተ ዝኣፉ ሴፍ ይበልሕ ነፍሲ መንፈስ አንጉዕ ኣብ ምዕላል ሓሳብ ዘሎ ኩሉ እንታይ ዝገብር እዩ ኣትዩ ዝፈርድ እዩ ኣተሓሳስባና ዝቕይር ኣራዳዳኣና ዝቕይር ዕርዲ ዘበለ ኣብ ኣእምሮና ከፍርስ ዝኽእል ህያው ቃል እዩ ካብ ኣፉ ክልተ በሊሕ ሴፍ ክወፅእ ከሎ ዮሐንስ ክገብር ከሎ ዝሪኦ ዘሎ ንጎይታ ዝሪኦ ዘሎ ኣብ ስፍራ እዚ ሴፍ ንምግላጽ ዮሐንስ ዝተጠቀመሉ ናይ ግሪክ ቃል ዝተወሰኑ ወተሃደራት ጥራይ ዝጥቀምሉ ናይ ሴፍ ዓይነት ምዃኑ ይገልጽ ብክልተ እቲ ሴፍ ከይና ክንሪኦ ከለና ሰፊሕ በሊሕ ሴፍ ዘለዎ እዩ ዮሐንስ ኣብ ዝተጠቂሙሉ ዘሎ ኣብቲ ናይ ግሪክ ቃል ተራ ወተሃደራት ዝሕዝዎ ሴፍ ኣይኮነን እንታይ ደኣ
ሰፊሕ ምዃኑ ብክልተ ሳይድ ከዓ በሊሕ ከም ዝኾነ እዩ ዮሐንስ ካብቲ ኣብቲ ናይ ግሪክ ቃል ተጠቂሙሉ ዘሎ እቲ ናይ ግሪክ ቃል እሱ ዝብለና ቃል ኣምላኽ ብዙሕ ግዜ ከድሕነና ጥራይ ኣይኮነን ዝመጽእ ክፈርደና እውን መጽእ መጽሓፍ ቅዱስ ተጠንቂቕና ክንሪኦ ከለና እግዚአብሔር ኣምላኽ መጀመርያ ንህዝቡ ተመለሱ ተነስሑ ናብ መንገደይ ናብ ሓሳበይ ከይበለ ክፈርድ ኣይንሪኦን ኢና ቃል ኣምላኽ መጀመርያ ክፍውሰና ከጥዕና እዩ ዝመጽእ እንድሕር ነዚ ዕድል እዚ እንተዘይተጠቂምናሉ ድሓር ናብ ምንታይ ከም ዝቕየር እቲ ቃል ናብ ፍርዲ ከም ዝቕየር ክንሓስብ ኣለና ከምታ ቀዲመ ዝበልኮ እግዚአብሔር ኩሉ ግዜ መሓሪ እዩ ዝጓሲ እዩ ርሕሩሕ እዩ ለዋህ እዩ ብሓደ ሳይዱ ጥራይ ክንሪኦ የብልናን እግዚአብሔር ከዓ ጻድቕ ዝፈርድ ኣምላኽ እዩ ዝፈርድ እዩ ቅዱስ እዩ መንነቱ ኣይቅየርኒ ኣይልወጥኒ ንሕና ኢና ናብቲ ናቱ መንነትና እትንበር እሱ ይኮነና ናብቲ ናትና መንነት ዝመጽእ ስለዚ ንፍርዲ ከም ዝኸውን ንምጥዓይ ከም ዝኸውን ተቃል ገልጾ ከሎ ኢና እንሪኦ ዮሐንስ ሴፍዚ ካብ ኢየሱስ ኣፍ ወፂኡ ክመጽእ ሪ ኣብ ብሉይ ኪዳን ዘይተወስተ ንበይኑ ኣብ ራእይ ተገሊጹ እንረኽቦ ክፍሊ ጽሑፍ ጥራይና ካብ ኣፉ ሴፍ ክወጽእ ከሎ ንጎይታ ንሪኦ ኣብ ሙሉእ መጽሓፍ ቅዱስ ኣይንረክብን ኢና ኣብዚ ሓሳብ እዚ ጥራይና ንረክብ ሴፍ ንኹናት ወይ ከዓ ንናይ ፖለቲካ ስልጣን ፍርዲ ስለ ዘርኢ ኢየሱስ ካብ ኩሉ ንላዕሊ ናይ ነገስታት ንጉስ ጎይታ ጎይቶት ምዃኑ የርእን ይገልጽ ኣሎ እቶም ኣመንቲ ብነገስታት ክሳደዱ ከሎ ከሳደድዎም ከለው ዓቕሎም ይጸቦም ከም ዝነበረ ብፍላይ ነታ ስሜርና ማሕበረታ ኢሉ ኣሎ ጸባኻን ድኽነትካን ሪአዮ ኣለኹ ኣዝዩ ጸቢብዎም ከም ዝነበረ ኣዝዩ ጨኒቕዎም ከም ዝነበረ ጎይታ ንባዕሉ ብዛዕባኦም እንታይ ገይሩሎ ተዛሪቡሎ ልዕልቶም ዘጨንቕዎም ነገስታት ልዕልኦም ንጉስ ነገስታት ይሱ ጎይታ ጎይቶት እዩ ሓያል ኣምላኽ እዩ እሱ በይኑ ጥራይ እንታይ ዝገዝእ ኣብ ቆሎሴ ነጊርና ኣሎ ጎይትነት ሕልቅነት ስልጣናት ዝረአ ዘይረአ ብኡ እንታይ ከም ዝኾነ ከም ዝተፈጠረ ኣብ ሰማይና ምድርን ከዓ ስልጣን ከም ዘሎ ወዲ ኣምላኽ ብፍላይ ኣብ ማቴዎስ 28:19-20 ኣብ ሰማይና ምድርን እንታይ ተዋሂብንሎ ስልጣን ተዋሂብንሎ እሱ በይኑ እዩ ጎይታ ንጉስ ነገስታት በይኑ ንሱ እዩ ኣብ ኣምበላይ ፈረስ ተወጢሑ ዝመጽእ ንሱ በይኑ 1000 ዓመት ዝገዝእ ንዘለዓለም ዝገዝእ ጎይታ ምዃኑ ከርኢ ይደሊ እቲ ሴፍ ካብ ኢድ ጎይታ ዘይኮነስ ካብ ኣፍ ከም ዝወፀ ምርዳእ ኣገዳሲ እዩ ተሓሳብ ጎይታ ከም ናይ ሰብ ወታደር ኩናት ኣይኮነን ዝዋጋእ ነቲ ጸረ ክርስቶስ ኣብ ካልኣይ ተሰሎንቄ ምዕራፍ 2 ክዛረብ ከሎ ብእስትንፋስ ኣፉ እንታይ ከም ዝገብሮ ከም ዝብትኖ ኡፍ ከም ዝብሎ ኣው እንታይ ገይርና ኣሎ ነጊርና ኣሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ሰብ ሚሊታሪ ውትድርናዊ ኩናት ኣይዋጋን እዩ ብሓይሊ ቃሉ ገይሩ ግን ንጸላእቱ እንታይ ክገብር እዩ ክብትን ከም ዝኾነ ብፍላይ ኣብቲ ናይ 7 ዓመት ናይ መከራ ዘመን ብድሕሩ ጎይታ ክግለጽ ከሎ ንጸላእቱ ድሕሪቱ ማጎግ ብድሕሩ 1000 ዓመት ኣብ ምድሪ ምስ ገዛእና ብድሕሩ እውን ሰይጣን ምስ ተፈትሐ ብኣፍ ቃሉ ገይሩ እንታይ ከም ዝገብር ከም ዝብትኖም ንጸላእቱ ቃል ኣምላኽ ይነግረና ንምቕጻዕ ዝጥቀመሉ መሳርሒ ሓይሊ ናይ ቃሉ ትእዛዝ እዩ ክልተ ዝኣፉ በሊሕ ሴፍ ኣብቲ ናይ መከራ መወዳእታ ግዜ ነተን ሓጢአተኛታት ሃገራት ዝሃርመሉ ናይ እግዚአብሔር ቃል ከም ዝኾነ እንታይ ኮይኑሎ ተገሊጹሎ እዚ ንሪኦ ዘለና ዓለም ካብቲ ዘይረአ ዓለም ዘምጽኦ ካብ ዘይህሉ ናብ ህሉ ዘምጽኦ ብሓይሊ ቃሉ ከም ዝኾነ ቃል ኣምላኽ ይነግረና ቃል ኣምላኽ ህያው መስለጥ ምዃኑ ሞደሻ ምዃኑ ሓዊ ምዃኑ ዘየለ ነገር ናብ ህሉ ከም ዘምጽእ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ኸይና ክንሪኦ ከለና ኣምላኽ ብመጀመርያ እንታይ ገበረ ብለና ሰማይን ምድርን ፈጠረ ምድሪ ባዶን ጥራያን ነበረት መንፈስ ኣምላኽ ኣብ ልዕሊ ማዓሙቕ ይዝንብ ከም ዝነበረ እግዚአብሔር ብርሃን ይኹን ምስ በለ ብርሃን ከም ዝኾነ ዓበይቲ ነገራት ኣኡ ክፈጥር ከሎ ብሓይሊ ቃሉ ኢና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ምዕራፍ 2 እንሪኦ ኣነ ንስኻትኩምን ብሓይሊ ቃሉ ብእስትንፋሱ መንፈስ ቅዱስ ከም ዝተፈጠርናውን ኢዮብ እንታይ ገይርና ኣሎ ነጊርና ኣሎ እሴፍዚ ናይ እግዚአብሔር ቃል ኩሉ ከም ዝኽእል ንሓይሉ ከም ዘመልክት እዩ ዝነግረና እግዚአብሔር ነብርሃም ክግለጸሉ ከሎ እንታይ ኢልዎ ኣሎ ኣነ እቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ኢልዎ ናይ ሳራ ማህፀን ኣብ ሮሜ ምዕራፍ 4 ብፍላይ ክዛረብ ከሎ ናይ ሳራ ማህፀን ሙማት እንዳርአየ ንእምነት እንታይ ከም ዝኾነ ከም ዝበርትዕ እቲ ተስፋ ዝሃቦ ኣምላኽ ከም ዝገብሮ ክእለት ከም ዘለዎ አብርሃም እንታይ ገይሩ ነይሩ ኣሚኑ ነይሩ ናይ ሳራ ማህፀን ኣይኮነን ዝርኢ ነይሩ ኣምላኽ ዝሃቦ ተስፋ ንዝሞተ ነገር ከተንስእ ከም ዝኽእል እንታይ ገይሩ ነይሩ ተረዲኡ ነይሩ that's why ኣነ ኤልሻዳይ ኢልዎ ኤልሻዳይ ዝብል ቃል ኩሉ ዝኽእል ኣምላኽ እዩ
ኣምላኽና ዘይክእሎ ነገር ወላ ሓደ የለን ዝሞተ ዘተንስእ ንኣልዓዛር ዘተንስእ ዝሞተ ነገር ህያው ዝገብር ዝሞተ ነገርና ዘተንስእ ዝተዓጽወ ማዕጾ እንታይ ዝገብር ዝኸፍት ንሱ ምስ ዓጽወ ማንም የለን ዝኸፍት የለን ንሱ ምስ ከፈተኻ ማንም ዝዓጹ የለን ንሱ ኩሉ ዝኽእል ኣምላኽ እዩ ነዛ ኣምላኽ እዚ ኢና እንታይ ንገብር ዘለና ነምልኽን እንስዕብን እነገልግልን ዘለና ገለ ከም ዝጨንቆ ኢድ ሰባይ ተገልግሎን ይልናል ማንም ኣያገልግሎን ብርቱዕ ብሓይሉ ብኽእለቱ ብፍልጠቱ እንታይ ዝገብር እዩ ዝግልገል ኣምላኽ እዩ ወዳጀ ማዓሙቕ በኣሰር ኣሰር ይኮታ ዘይብጻሕ መንገዲ ኻይልዎ ጥበብ ዝቦ ምኽሪ ዝቦ ምስተውዓል ዝህቦ ወላ ሓደ የለን ክርስቲያናት ንስዕር ብስጋዋ ዓይኒ ዝርአ መዋግእ ሴፍ ዘይኮነ ቃል ኣምላኽ ብምጥቃምና እዩ ጳውሎስ ክዛረብ ከሎ ንሰብ ቆሮንጦስ ኣብ ምዕራፍ 10 ከም ስጋ እኳ እንተተመላለስና እንዋግአሉ ኣጽዋር ግን ከም ስጋዊ ስጋ ኣይኮነን እንዳበለን ሰብ ቆሮንጦስ እንታኽገብሮም ከሎ ክጽሕፈሎም ከሎ ኢና ንሪኦ ኣጽዋር ውግእና ንምፍራስ ጽኑዕ ዕርድታት ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ኢልዎ ኣሎ ብርትዕ ከም ዝኾነ ቃል ኣምላኽ ይነግረና ልዕል ዝበለ ሓሳብ ናብ ምእዛዝ ክርስቶስ ከምፅእ ዝኽእል ዕርዲ ዝኾነ ስትሮንግ ሆልድ ዝኾነ ኣብዚ በተዓባብያና ይኹን ብድሕረ ባይታና ይኹን ብማእሰርቲ ብዝሓለፍና ብዝመፃና ይኹን ቃል ኣምላኽ ንኹሉ ክብትን ከፅሪ ዝኽእል ኣተሓሳስባና ክልውጥ ዝኽእል ህያው ቃል እዩ that's why ጳውሎስ ኣብ ሮሜ ክዛረብ ከሎ ስጋኹም ህያው ቅዱስ መስዋዕት ጌርኩም ንኣምላኽ እንታኽትዎ ብምሕረት ኣምላኽ ዝዛረብ ኣለኹ ልምና ኣለኹ ኢሉ ስለዚ ኣው ነጊርና ኣሎ ብምሕዳስ ሓሳብና ክንልወጥ ነዚ ዓለም እዚኣ ከይንመስል ቃል ኣምላኽ ነጊርና ኣሎ ነዚ ዓለም እዚኣ ክንመስለሉ ዘይንክእል ሓደ እንታይ እዩ ቃሉ ከነንብብ ከለና ንኢያሱ እንታይ ኢልዎ ሙሴ ባርያ እንታይ እዩ ሞይቱሎ ኢልዎ ንስኻ ግን እንታይ ግበር ኣጽዋር ሓዝ ካለ ነገር ግበር ኣይኮነን ኢልዎ ንቃል ኣምላኽ እንታይ ግበሮ ለይትን መዓልትን ኣስተንትኖ ካብኡ ንየማን ንጸጋም እንታይ ኣይትግበር ኣይትተኣለ ኩሉ ነገር ኣራዳዳእኻ እንታይ ክኸውን ቅየር እዩ ፈልጦ ዲኹም ቃል ኣምላኽ ብምጽናዕ ብምንባብና ጥራይ ኣተሓሳስባና ነፍስና ስጋና ሊትራሊ ስጋኻ ከይተረፈ ትፍወስ እግዚአብሔር ኣምላኽ ክፍውሰካ ይጅምር ኣብ ምሳሌ ኸም ኢልና ኣሎ ኣንጉዕና ኩሉ እንትናና እንታይ ከም ዝገብር ከም ዝፍውስ ነጊርና ኣሎ ስለዚ ኣጽዋር እንስዕረሉ እንታይ ቃሉ እዩ መጽሓፍ ቅዱስ ክምህረና ከሎ ቃል ኣምላኽ ንልቢ ሰባት ምምርማር ጥራይ ዘይኮነ ከምቲ ብዕብራውያን ዝረኣናዮ ንሰይጣን ከይተረፈ ዝስዕር ብርቱዕ ኣጽዋር እዩ ኣብ ኤፌሶን ክዛረብ ከሎ መንፈሳዊ ወግእ ጳውሎስ ንሰብ ኤፌሶን ክምህሮምን ከረድኦምን ከሎ ኣጽዋር ኣምላኽ እንታይ ግበሩ ኢልዎም ኣሎ ልበሱ ብጎይታን ብጽንዓት ሓይሉ እንታይ ግበሩ በርትዑ ኢልዎም ኣሎ እኪቲ መዓልትላ ንዓ ክትስዕሩ ኣጽዋር ኣምላኽ እንታይ ግበሩ ኢልዎም ኣሎ ልበሱ ቁራዕ ናይ ርእሲ ናይ መንፈስ ሴፍ ቃል እንታይ ግበሩ ሕዙ ኢልዎም ኣሎ ናይ እምነት ዋልታ ናይ ወንጌል ሳእኒ ጽድቂ ድርዒ እንዳበለ ኣብኡ ክገልጽ ከሎ ንሰብ ኤፌሶን ኢና ንሪኦ ስለዚ ናይ መንፈስ ሴፍ ክንሕዝ ከም ዘለና ንሰይጣን እንዋጋኣሉ ሓደ መዋግእ እንታይ ቃል ኣምላኽ እዩ ኣብ ማቴዎስ ምዕራፍ 4 ከይና ክንሪኦ ከለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዲያብሎስ ክፍትኖም ስመፀ ጽሑፍ እዩ እንዳበለ እንታይ ክገብር ከሎ ክምልስ ከሎ ኢና ንሪኦ ስለዚ ንሰይጣን ከይተረፈ ንስዕረሉ ኣጽዋር እዩ ቃል ኣምላኽ ብርቱዕ ትርኢቱ ግን ከምታ ብሓይል እንታይ ትኸውን ኢልዎ ኣሎ እተብርህ ፀሓይ ዮሃንስ ናይ ኢየሱስ ገጽ ዘርኤና ተምሳል እዩ ምድማቕ ናይቲ ብርሃን እንታይ ከም ዝነበረ ዓብይ ከም ዝነበረ ክገልጸልና ብምሳሌ ኣው እንታይ ክገብር ከሎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ በቲ ዝረኣዮ ክገልጸልናን ክምህረናን ከሎ ኢና ንሪኦ እዚ ከዓ ኢየሱስ ፍጹም ኣምላኽ ምዃኑ ብዘሎ ክብሪ እግዚኣብሔር ኣው እንታይ ኮይኑሎ ሓዲሩ ከም ዘሎ ይነግረና ኣብ ዕብራውያን ክዛረብ ከሎ ነቦታትና ሓንሳእ ብዙሕ ሳዕ ብነቢያት ገይሩ እንታይ ገይሮም ኣሎ ተዛሪቦም ኣሎ ሕጂ ግን በቲ ወራሱ ወዱ ንዓለም ብኡ ገይሩ እንታይ ዝገበረ ዝፈጠረ ገይሩ ምንጻሕ ሓጢኣትና ገይሩ ኣብ የማን ኣምላኽ ዝተቐመጠ ብኡ ገይሩ እንታይ ገይሩሎ ንዓለም ፈጢሩ ኣሎ እንዳበለ ኣው ክዛረብ ከሎ ኢና ንሪኦ ስለዚ እቲ ድምቀቱ እቲ ብርሃኑ ብርቱዕ ከም ዝነበረ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ናይቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ኣምላኽነቱ እንታይ ከም ዝገብር ከም ዝገልጽ ኢና ንሪኦ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ርእሱ ዝሃቦ መግለጽ ንዮሃንስ ክጽሕፍ እንታይ ገብረሎ ይእዙ ዘሎ እስከ እቲ ጥቕሲ ንረኣዮ ዛንበብና ስለንኸይ ዘለና ነቲ ጥቕስታት ራእይ ዮሃንስ ምዕራፍ 1 ካብ ጥቕሲ 17 20 ምስ ረአኽዎ ድማ ከም ምውት ኮይነ ኣብ ኣጋሩ እንታይ ኮን ክብለና ኣሎ ወደኩ መጀመርያ ዝሪኦ ዘሎ እንታይ መንነቱ ኩሉ ምስ ረአዮ ካብ ኣፉ ክልተ ዝኣፉ ሴፍ ይወፅሕ ፀጉር ከም ጻዕዳ ፀብሪ ኣጋሩኩም ኣብ ዝረሰነ ዘንፀባርቕ ኣስራዝ ሊባኖስ ኢልዎ ኣሎ ድምፁ ከም ብዙሕ ባያት ነዚ ኩሉ ምስ ረአየ ዮሃንስ እንታይ ከም ዝኾነ
أب أجرو كم زودقة نجزعبير كبري أب سبات كورد كله كمتش كله أز السجان أنت خجبره خمسة كل كتش أراه كم زيكل تكابود نجزعبير كبر بحيلي أبانا مسوره ده كل نجارنا أنتي كم زجبرنا كم زت ألمنا يو مسحف كودس ولا هزكيل ولا تومنا إمنا تابوتات نجزعبير كبر مسوره ده بجنبارهم تاي كم زجبرو كم أب كدمو خمس سجوديز نجارنا نسو نسو يمانا يدو أمبرلي كم زنا بلغة أنا تقدمين تدحرين تهياون مو أي تفرح مو يتون نبركو إنه عن زال عالم هياوي مرحمة سيئولن كألوني بارسي نتزرع خيو نتزلون نتدحرز الزخون تايق برا صحفه مستر توم أبيمان إذا يزرع خيام شوعات خواقبتن نايتن شوعات قامتك أنديلن وركن أتوم شوعات خواقبتن تياتهم ملاختي أتوم شوعات محبراتن يوم أتن شوعات قامتك أنديلون شوعات تعني لولو محبراتين إلو مستقلت أولو مساتن سو نزي حسابات نز نجار زوجيتها أنت خجبرو خلينا نري كزارو بخلينا نريو أنا أتقدمين أتدحرين هي إلو بتتقص خينا هنري خلنا إذا حساب زي أبي سياس 4 شدشته ويك 4 شمونتن 10 تخلت استوس دخينو ألفان أوميغان زبل كلنا يسوع زل العالم أو نتنتاي كم زجبر كم زرد أبتتقصي رينا لنا أنا أنت عيلو الله ألفان أوميغان زنبرن زلون زمتسني أنا من كل يلون تاي كم زجبروا له أبتتقصي أبتزحلف جزيز رعناه ألفا أوميغا ناي غريك ناي مجمرة ألفا ويكا أوميغا تناي موداتك أل بوجيرو زل العالم أو مخانو مجمريان موداتان كم زي بلو نيوهان نستحقبروا له خلوا مساتن صائدن بيرو من مخانو قلت الله كقلت الله خلا يناندري يسوع مس أبون تاي كم زخانة معريو ده كو إيكوال أبو كل خجبر كل ودي كل خمس جبري ما تحب كل زنقرنا بسلطان بغلط بحيلي معرة خمس خونيو قال أملاخ زنقرنا نايفت التاريخ كله فتش أنقوي تازخونه فتش أملاخي أم الصالح الزاربنا كله معرف شو مونته أبو سماين مدرن كجبر كله أو نيريلو قال بمجمر أنا برا تقال أب أملاخ أنا برا تقالون أملاخ نبرا يوحنس كصحف لهم كله يسوع كريستوس سبت رايز يكون فتعري مخانو بحدا قولنو كاريلو نتوم أبتشعوز نبور نوستيك نكريستوس فطوري لهم ززارو بز نبور يوحنس تاي كم زخانه ودا أملاخ سبن أملاخن كم زخانه أب حدا سبنا كل التبهري كم زلوا أو كنا قرام كله يناندريوس لازم يوحنس كأب بخامو أبزون انتاي قبروا لله يقول له تقول له نايفت التاريخ كله فتش أنقوي تازخانه ፍጹም አምላኽ ከም ዝኾነ ንሱ ቀዳማዩ ንሱ ዳሕራዋይ ከም ዝኾነ ፍጥረት ምንቅስቃስ ቅድሚ ምጅማሩ አቀዲሙ እንታይ ነይሩ ኢየሱስ ህያው ኮይኑ ምስ አቦ ይሰርሕን ይፈጥርን ነበረ ሕጂውን ዝደለዮ ዝገብር ጎይታ እዩ ኣብ ኤፌሶን ምዕራፍ 3 እንታይ ዝብለና እታ ብዙሕ ዝዓይነታ ጥበብ ገይሩሲ ንሕልቅነትን ስልጣናትን መናፍስት ከይን ሓይሉ የርኢ ከም ዘሎ ይነግረና ሕጂውን ህያው مويتو مستنسأ 4 معالتي ببزح مفلتا هياو كم زخونه يتقليص اللهم زداليون زقبريو زي دكم زي حلال فطرات كله كحلف نسو انتاي كوينو زنبريو نزال عالم زنبريو كله اسوز فطرو كحلف كله نسو نزال عالم زنبر أملاخيو نقستاتي شيم نقستاتي سعر دانيال كزارب كله بزعبات رأي مستقلت قالوا أبت معرف كلته كوميلو ولا أبت الماز ولا نبرهان تمز نجستات شيب نجستات كحالفو نسخان تعلقة أب زفان كا نزال عالم كون كان تاي تنبري خايلو أو دانيال زعبا نايجزي أبير من إن تابت معرف كلته تاي جيرلو قاليش الله هي ويلو الله أبو لكيران حدش كيران زمانات بزحات سبات امنن عنچيتن يملكو خمس نبرق على املاخ ينغرنا ازوم امالخت كزاربو يغونو كنقساقسو ايكلونيم احزاب املاخ ايريو اي سمعو حاتيت كيام اي ملسولكا تزاريب كيام اي زاربوها الياس كزارب كله زغرم نغر بزعباتي ابتي معرف 10 شمون تقداماي نغس بزعبات مسواتي ناكام استغلصلو كينتهم من سبيت خازغلغل امصيا مسبولو ناملاحكم نورارد يلو اخ زارب كله يناندريو كوارارد كله كن حدا ነገር يناندري እሳቶም አካላቶም እንዳሃሮሙ ናብ አምላኾም ክጠርዑ ከለው አምላኾም ክምልሰሎም አይንረኒና አው ባቃጫጭ በኻለ ነገር ገይሩ ክዛረብ ከሎ ሜቢ ደቂሱ ከይኮ እንዳበለ አው ክዛረብ ከሎ ይናንዶ ኤልያስ
ግን አምላኽ ኤልያስ ግን በሓው እንታይ ከም ዝገበረ ከም ዝተገለጸ ነቲ መሰው እንታይ ከም ዝገበሮ ከም ዝበልዖ ንሱ እንታይ እዩ ህያው እዩ ዝሰምዕ አምላኽ እዩ እዝኒ ዘለዎ ዓይኒ ዘለዎ ሰሚዑ ዝርኢ እንደገና ክንሓቱ ከለና ዝንቀሳቀስ ዝምልስ አምላኽ ኢና ነምልኽ ጣዖት ኣይኮንናን ነምልኽ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 1 ካብ ጣዖት ናብ ህያው አምላኽ መሊስና በወዱ ብክርስቶስ እነምልኹ አምላኽ ህያው እዩ ህያው የሉ እንታይ ከም ዝገበረሉ ከም ዝተገለጸሉ ሓይሊ ሞት ሲዒሩ ዝተንሰ ኣብ ሞትን ኣብ ህይወትን ስልጣን ዘለዎ እዩ ከም ካልኦት ኣማልኽቲ ኣይኮነን አምላኽና ህያው እዩ ኣብ ሰማያት ኣሎ ዝደለዮ ከዓ ይገብር ኢየሱስ ግና ህያው እንታይ እዩ አምላኽ እዩ ህይወት ዘለዎ ዝተፈጥሩ ዝፍጥረት ኩሎም ብህይወት ክነብሩ ሓገዝን ደገፍን የድልዮም እዩ ኣነ ንስኻትኩም ክንንቀሳቐስ ክንበላዕ ኣለና ኣየር የድልየና ጎይታ ግን ወላ ሓደ ነገር ኣየድልዮን እዩ ምንጭ ኩሉ እዩ ዘለዓለማዊ አምላኽ እዩ ኣስቴር እንታይ ኢላ ዘሚራ ኩሉ ፍጥረት ከይተፈጠረ ከሎ ንስኻ ነርካ ኢኻ ኣብኡ ነይሩ እዩ መላእኽቲ ከይተፈጠሩ ፍጥረት ከይተፈጠረ ንሕና ከይመፃና እሱ ኣብኡ ነይሩ እዩ ዘለዓለማዊ ኮይኑ ኢየሱስ ብህይወት ኩሉን ክነብር ናይ ማንም ደገፍን ሓገዝን ኣየድልዮን እዩ ዘለዓለማዊ አምላኽ እዩ ኣብ ውሽጡ እንታይ ዝሓዘ ህይወት ዝሓዘ እዩ እታ ህይወት ንዓና እንታይ ጌርና ኣሎ ኣካፊልና ኣሎ موت منفس حزنا نيرنا نتقال حق مس سمعنا مس آمنا هيوت تزوي أبي هيوتنا أبلب أوشتنا أنتي كم زجبرت كم زادو regenerated كم زخنا قال أملاح ينقرنا نخل نقرات فترة هيوزب منش هيوتش دحرنا عنا وانتي زجبرنا هي أوصل زخنا زتن سأنا أملاحي مسؤول نزل عالم زنبرنا يسوسي مويتنا بركو النوع نزل عالم انت قايلوا له هياوي إلو يسوع صبر إزرائيل يسوع كم زخنا فلينا كنفلتو يحجزنا إزرائيل أبيت لهم انت زجبرة زتولده مسوق خينو زعبه أب جليلا مسوق خينو انت زخنا عبيو عقل قلوت زجمرة أب قول تان انت زخنا من تاخبن أم مسكال زتسقله زموته دحر سلسته مع التحيل موت شعرون انت زجبرة زتنسأ هياو زل عالماوي أبز انت زجبرة لزلو زقلت قالوا زلوا مالك ثلاثة عامات فرق عن مسوا أقل جيلو يدوريو كبروريو أبزغ بخالق كبر انتاي قبروا له يقلت قالوا الله هياوي نسو قالوا تاب كريستنا وتعزلوا هاي مانوتات زموت مرحت يوم انتاي زقبرو زصعبو يسوع كريستوس جنا كامو تنسيو دقيم كوت انتاي كوني أي موتنيو نحنا وان كامنا يسوع تنسى استلعله ناي منبرنا وحسنت علنا حدا معلتون كاموت انتاي قبرناي كتنسأنا يو توم مويتهم زلون نحناون مسموتنا أنت خبرنا يو كتنسأنا يو مبزحتهم كلاتهم إمنتات كنا مرحتهم كنريهم كلنا مويتهم نحيل موت زيت زنتاي زي جبر يوم داي سعار يوم مويتهم زترف يوم يسوع جن كموتي دحر سلسته معلتي كتنسيلو هيوتو بجاهبو مليسو نحيل موت شعور انتاي زجبره زتنسأ أموتنا بهيوتن انتاي كم زلوا سلطان كم زلوا أبز انتاي جبرالو يقلت قالوا له مرحمتون سيولن كا اللوني سلازم كنريهم كلنا أنت يوم كوينهم حدا سبسي بقدام يا بيتي بيريونيرا كتموتي خمس تبع لسي نورمال أكلاتو شك قبر جميل نقطلات مستدالو قال لي كتموتي يقوم تبع لهم مستنقرو أقولهم سيوهم زحدرو سبات اللو حيل موت قليل كي مثلنا أمنتي بزخل مكر عزق حلف خلوا اتزخب دوم زنبرت عرف السدة مكر يكونه اتزعب نجر نايموت قدايو خب دوم يخيليو سبب أرز نايموت كبت حكله عقل خش أبوي يخيليو سلازم مرحمات سيولنا بإيدو خمزلوا بيوحنا سجيرون تحقبر كله كتصنعهم كله ولا كان شموتو انتاي كم زجبرهم كم زتون صوم نسجان زقاتلو انتاي تكبروا ميلنا له أي تفرقهم نفس نقاتلو نفس قتل زغل نسو مخانو نجيرنا له النفس قتل نعو كنفرها خمزلنا قويتا يسوع كريستوس ماتيوس نجيرنا له يسوع كريستوس إذا حق أزي نيوهانس يقول نخالوت أمنت أموشت لبهم أمورهم بعمق أتكأتو يدللو ولا كان شموتو نتا سميرنا محبر انتايلوا كسع موت أمونكن نتزمت أكام مكرا أي تفرحيو إلون تحقبرهم كله كمهورهم كله سيطان كأتوكم من أبو سربيت تصبكم يو كسع موت انتاي كونوا لي أمونات كونوا لي
بتي أبز مدري كابز مدري نفلي موت بوخن قد عن غرينا بتزل على ما موت جن كجودو خمسة يقولوا أو خنا قرام كل إنان ريوم سلازي الصعب موتنا بيوتن سلطان كم زلهم كنا قرامن كرد أمن مرحوم موتاب يدو خمسة حزة يوحنا استاي قبر له يقول له تقول له سلاز سلا أمنتهم زموت اللي جزء مت سلاز نبرة كل التحق تات كذكروا يقبام نيرو يسوع نايموت كل في أب يدون تاجر له حزل له هذا سب كموتن زي كموتن زوسنا قويتاي بزحات سبات قاتلوا فتينهم من قال أمنتي قويتا سلازي فقد أجنك أتيلهم قويتا تفقدوا ترائها توسد موتن هيوتن سلطان زلو نسي كالا أموتنا بهيوتن سلطان زلو ولا حدا يلن أيكلوني خا بتوسع مفتح بحدا نجر فتسين كعب تحت قدس تركا مقبار كم زمل كتكون كله يسوع هاب العلموت سلطان كم زلو ويوني يوحنس نقرو زلو مرحموتن سيولنا بإيديو أنا مويتانيرة تنسي نتوم نعيش صعبوني كسعمود داتا ومنات زخونو ولا قاتوموتن تحقو برمي كتنسومي حدا معلتي سلطان علني إلو ناي سيول مفتح بإيدو قالو سيول زي دحانو سبات مسموت دحرموت زخورو بوتا ويكا أنتايو سفرايو نود سب كأن نسأل عايو زخونو موت بكريستوس انتاي كوينيو تسعيريو أو موتا بيالو بالحق أنتا سيولا بيال عودك أمسك النخلو أطوار قفيفوي أطوارهم قفيفو بقلتي إن لا استحفره تاي كم زقبورهم أبقى لسي نقرنا كم زستحفرهم ينقرنا نزي يخا كريستيانات موت كابز مدر مزف الليو بقويتا أحواتهم مرير حزن كحزنو زي بلو أبقى لقل انتا خاطري بقويتا حاوخا اندحرتهم مويتو تتسألي لهم دا خيبلونا سباتن بر لازم مركا خاتفانو نزي عينتو هالتا زغونه دمصو كم بزح حمايات زدلي وزقبر نقص نقستات نعو نغتريو خقالات فولكا أبي موت رغبو أندري وانتاي لي تزاريبو صبيو زنبرا نقرا قالات يفكم ليلو نقويتا قص نقص كريه بزح غزي بزي مدراو نقر سلن التحازيناكو مخار زي نافق ناي حزن بخيات أمريرنا خن حزن مصحف قدساوي يكون أملاك يحقو سلناني اتنو موت سعارة كم زي موتو تسفى سلا زهابهم زهابناني موت كأكم تنقويتا أتصنعو زي حازو نعين نعخاتكم من ونأتصنعو أي كحزناني أولوس قليس أولو بقرانتوس كزارب كله قويتاني يوحنس حد عيو يهبوب تموداتا نترأي انتخ قبرو كتصحفو يأزوزو أو كزارب كله مبارس نتزرع خيان نتزولون زمت انتاي قبرو صحفو يلو معرف حد انتاي النار إنيانيرنا أباط مسكم استقلت قالوا معرف كلتن سلستن نتر محبرات ملأخت خمسة هابو كم معرف 4 9 معرف 10 شمونته أبتنا شو عت عمت مكرة زمن زغون بيت كريستيان داي مسكونات مستندقت زخون نايتس أبا جزي 5 زغون أم معرف 10 شعت ودع أملاق انتاي كم زقبر كم زملس أب عسرة مسؤول شحمت كم نجز نجيرنا له 10 عسران حدا عسران كلتن حدش سماين حدش مدرن زخلو زخ قلت سألك انتاي قبوري له والله صحف فويل والله نتن شو عتوا خاخبتي كترجمون لخلو نتن كأندلات كترجم كله إنا نريو زمت صومون ملأختنا بتن شو عتا محبرات زبل كنجمرينا كنصلينا سكحواتي نمسكنو نزغويتاز هياو غويتا يزلنا موت سعيرو زتنسى أموتنا بهوتن سلطان زلو أملاكم حواتي برتعي أملاكي برتعي أب سمايات الله زدليو زقبر غويتا هياوي نسب أميننا يكوننا أنت أكيبنا زلنا بزي كاب دغدغت الماز زوج عنا هيوت ذهبنا أموتنا بهوتن سلطان زلو نحيل موت زسعر أبو إلنا كنت أوع منفس ولدنا ذهبنا بارغو حواتي كاب دغدغت الماز زوج عكم نبتا فكر ود منقستو زأتوكم أبو إلكم كتصوعوا زجباركم سمكا يبارك بلوه هياو غير كاني خامو يمسكنا كالو أبو إلك تصوع غير كاني خامو يمسكنا كالو نمنتها بز مدر تفتيرة عيفلتني نيرة حجج نمنتها لو غنابي كم زغيد سلاز غلط كالي يمسكنا كالو بلوه حواتي سب تسفايهم سهم تد ندنقت هزبي كونان هياو أملاغي أبونا ببزح مفلت هياو مغانو رؤسو زغلط أقويتا كملاسي زمدحاني كملاسي